منهنجا دوست آئون توکي ويهي ڪهڙا ڏوراپا ڏيان، ڪهڙيون ميارون ڏيان ۽ ميار به ڪيئن ڏيان؟ ميارون ته انهن کي ڏبيون آهن جن کي احساس هجي، جن وٽ قدر هجي، جن وٽ دوستي جو مان مرتبو رکڻ جي سگهه هجي. تون ته پنهنجا ڪيل واعدا وچن ائين ٽوڙي مروڙي وئين جو هاڻي تو تان ويساهه ئي کڄي ويو آهي. منهنجا پيارا دوست توکي اها سڌ هجي ته دوستيون ڪي ڪپڙن مثل ناهن جو جڏهن دل چوي ته کين مٽائي ڇڏجي. هن زندگي جي سفر ۾ انيڪ دوست ملي وڃن ٿا پر ڪي ڪي دوست دل ۾ اها جاء ٺاهي وڃن ٿا جو انهن کي ڪير به وساري نه ٿو سگهي، انهن جي دل ۾ جاء ڪير به نه ٿو ولاري سگهي ۽ اهي ائين ئي خاص هوندا آهن جيئن ساهه لاء رت هجي. ۽ ها پر اهي دوست جڏهن اڻ ٿيل گناهن جي سزا ڏئي بنا ڪنهن ڏوهه جي وڇڙي وڃن ته دل ۾ گهاء ڏئي ويندا آهن ۽ اهي گهاء اعتبارن جو قتل ڪري ڇڏيندا آهن.